نم خنانورے بھاز انگا مخلوق ءِ، بھاز انگا چنا تے، بھاز انگا ورنا تے، اور بھاز انگا ہندن انگا عمر رسیدہ انگا بندغ آتے کہ ہرا کہ ارے نا نصیحت تے پہہ مفسہ یا کس ئنا جوان انگا ہیت اوفتے بد لگک، شرمندگی محسوس کیرہ، او شکی مریرہ کہ انتئے ایلو بندغ کنے نصیحت ایتنگ ٹی۔ دانا پد اٹ وجہ انت اس مریک کہ انسان شکی مریکہ کہ کس اگہ او جوانو ہیت اس پائے، جوانو نصیحت اس کے۔ دانا اگہ نن بھاز انگا ہیت آتے خنن تو دانا رند ٹی بھلا اسہ جذباتی ءُ وجہ اس ہم مننگ کیک، نفسیاتی ءُ وجہ اس ہم مننگ کیک۔ اولیکو گڑا تو دا ارے کہ انسان نا تہٹی کہ اونا ضمیر ارے نا، او اگہ انسان ءِ پائے نا کہ دا نصیحت کہ ہرا بندغ کنے کننگ ٹی او، ضمیر ءِ کہ ارے نا انسان نا پاپسہ جھنجھوڑک تخکک، انسان ءِ دانگ اینگ کیکک کہ انسان پہہ مریکک کہ انسان سوچ آتے ٹی کائک کہ ای امر دن کننگ ٹی it, ای امر کنے ہندنو بھلو غلطی اس مس، آیا کہ ای دا غلطی امر کریٹک؟ انسان تینٹ تہٹی کہ ارے نا تینے پشیمان کرسا کیک، تینے تہٹی کہ ارے نا ہیت بنفسا کیک۔ ہندا وجہ ارے کہ انسان نا تہٹی شرمندگی نا کہ ارے نا پارہ ہننگ زیادہ ایلو مریکک، بجائے دانا کہ اگہ اونا سچائی ہورے یا اونا خلاف کائے یا اونا ہمو ہیت ءِ پہہ مرے کہ ہرا بندغ کرے نصیحت ءِ کننگ ٹی، ہو، دا جوانو ہیت اس پارے کہ واقعی کنا تہٹی دا کمی ارے۔ انسان ارٹمیکو وجہ انت اس مریکک کہ تینا کہ ارے نا ہرا کہ غلطی مریک، اونا احساس انسان ءِ کہ ارے نا شرمندہ کیک ایلو نا مون۔ امر کہ ای پاریٹہ کہ اسہ انسان پہہ مریک کہ ہو کنا غلطی ءِ، او پائکک مقابل۔ اسہ بندغ ہندن اس مریک کہ او تینا غلطی ءِ پہہ مرے، ولدا ہم او پائکک کہ آخا، ای دا کاریم ءِ کہ کرینٹ، ای دانا زی آ کہ ارے نا ملامت تینے کپرہ۔ اگہ ای ملامت کریٹ، ایلو بندغ کنا زی آ پین شعراک مریک۔ دا مچا گڑاتے نن پہہ مرینہ کہ اگہ انسان ءِ کس اسہ بندغ اس کہ ارے نا اود ہیت اس پاننگ ٹی، دانا دا مطلب اف کہ اود شرمندہ کننگ ٹی یا اونا پاپسہ ایگو ہرٹ مننگ، دا بھلو اسہ وجہ اس مریک کہ انسان تینے کہ ارے نا بھاز بھلو گڑاس سمجھک، او پائکک کہ کنا دا کاریم ہراتکہ ای کننگ ٹی it, ای امر ہننگ ٹی it, ای ہمو وڑ کاو، کنے کس ہچ اس ہم پاپ، ولے اگہ کس کنے پارے تو ای ہندا سوچ ٹی کاوہ کہ ای دا کاریم ءِ مالو انتے کتوٹ، انتے کنے پین کس اس نصیحت کرے۔ ہاں، ای تو دا کاریم ءِ مالو کننگ والا اسٹ، نی کنے نصیحت کپہ، کنے دا کاریم آک بریرہ یا ای تینا کاریم ٹی بھاز جوان اٹک۔ دا مچا گڑاک کہ ارے نا انسان ءِ شرمندہ ہم کیرہ اور ایلو نا مون آ اود شیف ہم بٹرہ۔ مسٹمیکو گڑا انت اس ارے کہ انسان ءِ کہ ارے نا کل آن بھلا ہیت دا ارے کہ اونا انا، امر کہ پاریٹ نا، انا انسان نا تہٹی انسان بھاز انگا وخت کہ ارے نا شرمندگی نا ہندا کیفیت ٹی ہنداخس زیات مون آ کائکک کہ او دا گڑا ءِ پہہ مننگ کپکک کہ اونا ضمیر متاثر مریک، اونا غرور ءِ اسہ ٹھیس اس لگک، اونا خود اعتمادی ءِ بھلو ایلوس لگک۔ او دا گڑا نا پہہ مننگ کپک کہ ہرا کہ ای کاریم ءِ کریٹ، اول تو بھلو کاٹم ءِ تینا بڑزا کریٹ، فخر it the کاریم ءِ کریٹ، ولے داسہ کنا شکی گری مسک کہ ای دا کاریم ءِ صحیح وڑ اٹ کتوٹ یا ہرا ہم کاریم اس ارے، ایلو بندغ بس کنے نصیحت ءِ کرے کہ دا نی امر کرینس۔ کل آن بھلا ہیت دا ارے کہ اصلاح اگہ نم کس ئنا کیرے یا کس ئنا نقص اس نمے نظر برے تو اود تنیا توار کبو، اود پابو۔ بھاز انگا وخت ہندن مریکک کہ نن کہ ارے نا ججمنٹ کہ ارے نا، فری آف ججمنٹ، یعنی کہ مخلوق انت اس سوچ خلک دا بارو اٹ بھاز زو سوچنہ، ہندا وجہ نن تینا غلطی ءِ منپنہ کہ اگہ ای تینا غلطی ءِ مناٹ ایلو بندغ کنا زی آ پین شعراک ہم مریک اور پین ولدا مونا ہم ہندا پائک، یاد ءِ نی ہمیڑے ہم غلط اسس، داڑے ہم نی غلط مننگ کیسہ۔ دا وجہ ہم مریکک کہ مخلوق تینا غلطی ءِ منپکک۔ ہندن اسہ پین گڑاس ہم ارے کہ انسان کہ ارے نا تینا متکن انگا، پنچمیکو گڑا انت سے، تینا متکن انگا تلخ انگا تجربہ آتا وجہ غان ہم کس ئنا نصیحت ءِ بنپکک۔ اگہ اود ماضی ٹی یا گدرینگوکا وخت ٹی کس بندغ اس ہندن سختی ٹی نصیحت کرینے کہ اود اسہ نصیحت آن ہی نفرت کننگ ٹی یا اونا نصیحت ءِ کہ ارے نا مخلوق تذلیل ٹی شمار کرے، ای ولدا ہمو ہیت ءِ پاننگ ٹی it کہ اگہ کس ئنا برائی نمے نظر برے تو نمے اود پاروئی ءِ، مچا محفل ٹی، مچا عالم ٹی، مچا کچاری ٹی ایلو بندغ نا تذلیل ءِ کروئی اف، تاکہ اونا اصلاح ہم مننگ کے، او بد ہم دپ۔ بھاز انگا جاگہ تے نن خننہ لمہ باوہ ٹی ہندن انگا خاصیت آک بھاز مریرہ کہ او تینا چنا ءِ ایلو چنا تا مونا خلیرہ، کٹرہ، ہیت بنفرہ۔ ہندن لمہ باوہ تینا دا پرورش نا ترتیب ءِ نشان تننگ کے کہ ای بھاز جوانو لمہ سے اٹ، ای بھاز جوانو باوہ سے اٹ، او دا نشان تننگ نا خاطر تینا چنا ءِ ایلو لمہ باوہ نا مونا کہ ارے نا ہیت بنفرہ، خلیرہ، کٹرہ، دا چنا ءِ پین ضدی، پین خراب جوڑ کیک۔ ہندن او چنا بھلن مریکک، ہچو ہیت اس بننگ نا لائخ سلپک اور اود ہچ نا کس ئنا نصیحت ہم جوان لگپک۔ ششمیکو گڑا اور آخریکو دا ارے کہ احساس محبت۔ نما اراٹی نم خنورے کہ بھاز انگا مخلوق آک ارے، بھاز انگا عالم ارے، ولے اسہ اراٹی اسہ بندغ اس ہندنو ضرور مریک کہ ہرانا ہیت ءِ ہر بندغ منکک۔ اونا وجہ انت اس مریک، یا تو اونا شیرین و لہجہ اس مریک، یا اونا مہر کننگ نا، مہر تون اوار اوار ہیت آتے پہہ کننگ نا ترتیب اس مریک۔ دن انگا بندغ آتا نصیحت ءِ ہرا بندغ بنک، او ہندا گڑا ءِ پہہ مریک کہ ہئو، دا کنتو مہر کیک، دانا ہیت آک واقعی صحیح ءُ، داسہ کنے بدل مروئی، داسہ کنے دانا نصیحت ءِ ہلوئی ءِ۔ تو کوشش کبو کہ تینا اراٹی اگر نم دنو بندغ اس جوڑ مریرے تو نما نصیحت آک ارائے گا ہنپسہ، بلکہ ہر بندغ، ہر چنا، ہر بروکا نسل، ہر بروکا ورنا نما نصیحت آتے پہہ مریک۔